تو ہائی ڈال جائے۔ اصغر ٹک ٹاک بݨاوݨے گانے دا۔ ہاں، او لازمی بݨاوݨا ہے بڑا۔ اچھا کیتی یاد ݙیوائے۔ انہیں آکھیا میں کوں ٹک ٹاک بݨا، جیڑھا نواں گیت کڈھا نہیں ہݨ، او چلا ݙکھا لو انہیں کوں۔ ہاں، او پتہ ہے، بݨاوݨے ہیں۔ آتے سارے۔ سردے ہیں تیݙے ناں توں جیندے مردے ہیں، تیݙے ناں توں جیندے مردے ہیں۔ اساں ٻانہے تیݙے در دے ہیں، اساں ٻانہے تیݙے در دے ہیں۔ اوئے۔ جݙاں یاداں آون۔ میں ہاں تہاݙی اپݨی میزبان آر جے مہوش تے اڄ ساݙے نال چینل دے مالک عاطف لاشاری صاحب ہن، نال ساݙے اصغر ہینڈل صاحب ہن تے نال ہی ساݙے ابراہیم غوری صاحب ہن تے اڄ سپیشل پردیسیں واسطے ساکوں غزل سݨیندے پئن، جیڑھے ایں ٹائم غیر ممالک وچوں ݙیہدے پئن۔ ساݙی ٻہوں زیادہ سپورٹ تساں لوگ کریندے وے، تہاݙا کمال محبتاں، تہاݙیاں کمال مہربانیاں۔ سپیشل دبئی، سعودی چوں جیڑھے بھرا ݙیہدے پئن، انہیں واسطے اڄ خوبصورت غزل ابراہیم غوری دی تہاݙے ناں کریندے پئے، میکوں پوری امید ہے پسند ہوسی۔ سدھو ول ونڄݨے۔ نہ مونجھاں ݙے کے ٹور ساکوں، تیݙے مونجھیں وچ اساں ڳل ونڄݨے۔ نہ سکھ نویں سڳدا، جیکر کھلوا نویں سڳدا۔ اساں پردیسی ہیں ڈھولا، ستاوݨ چھوڑ ݙے ساکوں۔ اساں پردیسی ہیں ڈھولا، ستاوݨ چھوڑ ݙے ساکوں۔ تیݙے بھالے تیݙیاں جھاتاں، کلہے سر تے تیݙیاں تاتاں۔ تیݙے بھالے تیݙیاں جھاتاں، کلہے سر تے تیݙیاں تاتاں۔ منیندے ہیں اساں تیکوں، سہاوݨ چھوڑ ݙے ساکوں۔ منیندے ہیں اساں تیکوں، سہاوݨ چھوڑ ݙے ساکوں۔ جیکر کھلوا نویں سڳدا۔ جیکر کھلوا نویں سڳدا، رواوݨ چھوڑ ݙے ساکوں۔ تیݙی سک دا سفر کیتے، ودا انگڑی اندر کیتے۔ تیݙی سک دا سفر، رواوݨ چھوڑ ݙے ساکوں۔ اساں پردیسی ہیں ڈھولا، ستاوݨ چھوڑ ݙے ساکوں۔ رٹھی روشن اے کھل نئیں آئی، اساں جاڳے کھل نئیں آئی۔ رٹھی روشن اے کھل نئیں آئی، اساں جاڳے کھل نئیں آئی۔ جڳاڑے تاں پیارے ہن، سماوݨ چھوڑ ݙے ساکوں۔ جڳاڑے تاں پیارے ہن، سماوݨ چھوڑ ݙے ساکوں۔ جیکر کھلوا نویں سڳدا، جیکر کھلوا نویں سڳدا، رواوݨ چھوڑ ݙے ساکوں۔ اساں پردیسی ہیں ڈھولا، ستاوݨ چھوڑ ݙے ساکوں۔ اساں پردیسی ہیں ڈھولا، ستاوݨ چھوڑ ݙے ساکوں۔ پردیسیو، ساکوں نہ رواؤ، اساں اتنی محنت کریندے ہیں۔ ݙیکھو، بر بیابانیں جا تے رلدے ہیں، انہیں دیاں منتاں کریندے ہیں، انہیں دیاں منتاں کریندے ہیں، خاص طور تے اپݨے کیمرہ کیمرہ مین وی ہے، چینل دا مالک عاطف صاحب، ایندیاں وی منتاں کرینے ہیں کہ ڄلو ساݙے پروگرام کرو، ساݙے پردیسی ݙیکھن، انہیں دا روح خوش تھیوے، انہیں کوں وطن دی یاد کم آوے۔ تے جیویں ساݙے نال پہلے بݨیندے آوے، اونویں ساݙے نال بݨی آؤ۔ ساݙے چینل کوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، سبسکرائب کر چھوڑیسو۔ ایندا فائدہ اے تھیسی کہ ہر نویں آوݨ والے ساݙے فنی ڈرامے، موسیقی دے پروگرام تہاکوں بروقت ملسن، تساں انجوائے کریسو تے ساکوں دعائیں کریسو۔ دعائیں نہ کرو، کم از کم کمنٹ تے کریسو نا۔ گزران تے کھڑا میں بس۔ صحیح۔ چلو میں شروع کر دینا۔ 1 2 3۔ السلام علیکم، فکر سرائیکی چینل دے نال میں ہاں تہاݙی اپݨی میزبان آر جے مہوش۔ تے اڄ ساݙے نال ٻہوں ہی سرائیکستان دی شان، ساݙے سرائیکی خطے دی شان، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت سنگر ابراہیم غوری صاحب ساݙے نال موجود ہن۔ تے اڄ انہیں کولوں لائیو سݨسوں اساں سانگ۔ جیویں کہ تہاکوں پتہ ہے انہیں دی آواز ٻہوں ہی خوبصورت ہے۔ تمام لائیو ݙیکھݨ والے دوست ݙیہدے پئے ہوسن اور سݨی وی ودے ہوسن انہیں کوں۔ جامپور سٹی توں انہیں دا تعلق ہے۔ اڄ انہیں ساکوں اپݨا قیمتی ٹائم ݙتے۔ سب توں پہلے تاں اساں انہیں دے شکر گزار ہیں کہ انہیں اپݨا قیمتی ٹائم ݙتے۔ کمال مہربانی جناب۔ بہت شکریہ جناب۔ تے اوندے توں بعد پہلا پہلا سانگ انہیں دا جیڑھا کہ سپر ہٹ تھئے ساݙے سرائیکی خطے اچ، نیویں آیا میݙو سانول تیکوں ݙکھڑے سݨاواں ہا۔ او سݨسوں، اوندے بعد انہیں نال نیکسٹ گپ شپ کریسوں تے ساݙے نال رہسو۔ پیچھے سے آ رہے ہیں، میں، اصغر اور نظر، ہم آئے کھڑے ہیں ہوٹل میں چائے پینے۔ آ جاؤ اصغر۔ السلام علیکم کرو چا۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹائٹ فائٹ ہی وے؟ خیر ہو تہاݙے؟ ایں ٹائم اساں چائے دا وقفہ کریندے پئے، چائے پیوݨ آئے کھڑے ہیں سائیں۔ اچھا اصغر، ساݙی عوام کوں اے ݙس چھوڑیسو بھلی اڄ تہاݙی حالت کیویں تھئی ودی ہے؟ تہاکوں گھروں روٹی نہیں ملدی رہ ڳئی کیا؟ حالت ذرا ٻئی طرح تھئی ودی، نکمی کھادی، ترے کھادی ودے ہیں۔ نکمی کھاویں تے تیݙی اے حالت نہ ہووے، نکمیاں میں کھادی نہیں، کیویں پلی ودی ہاں۔ ہاں، بالکل صحیح، بالکل صحیح، ݙیکھو صحیح۔ بالکل جی۔ یا ٹھیک رہ ڳئی؟ ہیں؟ ٹھیک رہ ڳئی؟ یا ٹھیک رہ ڳئی، ٹائٹ فائٹ رہ ڳئی، جی، جی۔ ٹک ٹاک، یہ آج کل نا ٹک ٹاک بہت زیادہ بنا رہا ہے، اس کو فیمس ہونے کا شوق ہو گیا ادھر سے۔ میں ݙساں سی۔ ٹھیک ہے۔ منہ تھا گڑے سی کھڑا۔ اگر آج کی ویڈیو اچھی لگے تو سبسکرائب my YouTube channel RJ Mehwish۔ ہم جا رہے ہیں اپنے گھر واپسی۔ اللہ نگہبان، اپنی دعاؤں میں یاد رکھیے گا اور ویڈیو کو زیادہ سے زیادہ اپنے دوستوں بھائیوں کے ساتھ شیئر کیجیے گا۔ اللہ نگہبان۔